جات تولد ناتفينو جات ادنزاجلو جات يطفال ليلى بونا منا نتكلال بيتسب كماماچ بي طبق يهونا ميستر متولنيال هيو زي لاي بايمو يتلالاك نو نزي غاز كمچلاچوالو انغدي ياو تامنونيالاچو اوقالو جن ياو زنبيه አንዳንድ ማምኑ ካሉ እንዲያምኑ ብዬ ነው እዚ ላይ ሪከርዱን ያመጣሁት እንጂ ታምኑኛላችሁ እኔ በመናገረው ነገር በደንብ ነው ታምኑ አቃለሁ እና ማማጨ ብዬ እንግዲህ እንደ መጀመሪያ ላይ እንዳሳየዋችሁ የቡና ማሰዋን ዛሬ ይፋ አድርጋለች ይሄን የቡና ማሰዋን ይፋ እንድታረግም ያደረኳት እኔ ነኝ ምክንያቱም ግጭታቸው ከቢኒ ጋር ዚም ጋር የሆነ ነገር አለ ሚስጥር አለ ይሄን ሚስጥር እናግራችኋለሁ ብዙዎች የማዳም ቅመሞች ከስደት ሰርታችሁ ወደ ሀገራችሁ ስትገቡ የምትገዙት ንብረት በዛ ጉዳይ ምን ይገጥማችኋል ሚለውን ስለነግራችሁ በደንብ ሚስጥሩ ለእናንተም መማሪያ ስለሚሆናችሁ ይሄን ቪዲዮ ላይክ አድርጉት ሼር አድርጉት ቤተሰብ ያልሆናችሁ ሰው ሰብስክራይብ ያደርጋችሁ ቤተሰብ ሁሉ አሁን ይሄን የመሰለ ልጅ ያያያችሁ ዝም ብላችሁ ማለፉ ሸም ነው እናቴ ሸም ነው በእውነት ነው ማለት እና ማማጨቤ የቡና ማሰዋን ዛሬ ይፋንድ ታረክ ያረኳት እኔ ነኝ ምክንያቱም እንዲደብቀሽ ሰው የለለውን አለኝ ብሎ ይቀርጻል የለለውን መኪና መኪናዬ ብሎ ለተከራይቶ ያሳያል የለለውን ማሳ ማሳዬ ይላል የለለውን ቤት ቤቴ ብሎ ቀርጾ ያቀርባል ለቪዲዮ ብሎ እማማጨብ ያላትን ነገር እንኳን አላሳየችንም እና ጉረኛ አይደለች በጣም ጎበዝ ልጅ ናት በእውነት እና ምርጥ የሆነ ማሳ የቡና ማሳ ነው ጫትም አለ አሁን መግቢያው ላይ እንዳለችው ጫትን ማጥፋት አለብኝ ብላለች አደንዛዥ ነው ብላለች እኔንም በትዳሬ ላይ ትልቅ ተጽዕኖ አመጣል ሌሎችንም በኔ ልክ የሚቆዱ ስላሉ ጫት መጥፋት አለበት ብላለች ጫት መወገድ አለበት ጫት ተወግዶ ቡና መልማት አለበት ጅማ ነው ማረገው አገሬም ብላለች እኔም አለሁበት ተልማቱ አብረን እንድንሰራ እየተረጋገርን ነው ከቻልን አብረን እንሆናለን ያው ይሄን ይያወራል እና ማማጨብዬ ቡናው በጣም ደስ የሚል ለቀማንዲው በቃ በወራንታ ወራንታ ታቃላችሁ ቤተሰብ የገጠር ልጅ ታቃላችሁ እናንተ ቆይ የገጠር ልጅ አይደለንም እኛ ቆይ አዲስ አበባ ነን የምትት ከክፍለ ሀገር መጣችሁ እንደዛ እንዳትሉ ወራንታ ታቃላችሁ ቁናስ ቁና በቁና ሞልታ በወራንታ ሞልታ እያሰጣችሁ ነበር እና እኔም እንደው ምን አልኳት መስላችሁ እማማጨብዬ ቡና ሽላኪልኝ እማማጨብዬ ዳቦ ዳቦ አይባልም የፊሾ ዳቦ ላኪልኝ አይባልም ገና ኮን 80 ያልወረደ ምን አባ ነው አንተ ግን እንደዚህ ኧረ ትደብራለህ እማማጨብዬ ቡና ሽላኪልኝ እማማጨብዬ ቡና ሽላኪልኝ ዳቦሽ አቤት ዳቦሽ በነገራችን ላይ ጀሙናት እናኔ እንዋደዳለን በጣም እንፋቀራለን እዚህ በፊትም ያው የፍቅር ጥያቄ አቀርባልኝ ነበር ጀሙናት ማለት ያው አብራት ያለችው እህታችን ቆንጂዬ ናት በቃ ይሆነች በቃ ይልም ምጥንጥም ያለች ደስ የምትል በቃ ደስ የምትል እንደዛ ስል ደግሞ ማማጨብ የኔን ቦርጫ አይተህ ነው በይ እንዴ አንቺ እኮ ቅናትሽ መከራ ነው ረዳ እኮ ነው የገባሁት እና ጀሙናት እኔ ፍቅር ያልቀነሰም አንቺ ጋር ይቻላል ሰባት ማግባት ምንድነው እኔ አቅም ካለኝ ሰባት ሴት ማግባት ይቻላል ማማጨብም እንግዲህ ቢኒ ተሎ ብለን 80 ወና ወርዳለን በቃ የሆነ ነገር እናደርጋለን ግድ ነው እቺን የመሰለ ልጅማ እንደዚህ አይነት ቡና ማሳ ያላት ሴት አትለቀቅ ትላላችሁ አይ ወደ ቁም ነገሩ እንሂድ ማማጨብዬ እንግዲህ እንዳወራችኝ ትልቅ ሚስጥር ነው ያወራችኝ ብዙ እህቶቻችን አረብ ሀገር ቆይታችሁ ወደ ሀገራችሁ የሆነ ንብረት ስታለሙ እዛ ቁጭ ብሎ ወይ ሲቅም ወይ ሲጠጣ ወይ ሴት ሲያሯሩት ቆይቶ ፍቅረኛችሁ ነኝ ብሎ ንብረታችሁን አሽጦ ሌላ ነገር ንግዛ ይያለ ገንዘብ የሚያጣፋ ወንድ ሞልቷል እንደዚህ አይነት ወንዶች ግን በእውነት ወንድ ናችሁ እናንተ ልክስክሶች አፈር ብሉ እንደው አማዳም ቀመን መከራ አይታ ሰርታ መጣ ሲወርሷ ማገዝችሉ ንብረቷን እንድትሸጥ ይተጋፋፋላችሁ ቢኒም ያደረገው ይሄን ነው ትልቁ የጣባቸው መነሻ ይሄን የቡና ማሳ እንሽጠው አለ እንሽጠው እሷ ደግሞ
تنانت قزتشو سقابا بادو مريت نبر عون يفرون بنايو بناس انتبرنو صوص ما توبر لكيلو عون استلعي لكم لكم ما درجة بانديز ما عمسا شي سلسا شي ما فرات تشلالو دمو نقيفة لتأيهونال بلو القبوالة نالجو سو اتشن النشيطات النشيطات نوك النشيطات تشني بنا ماسا النشيطات ليتاقان بك اكرك مكرا اكرك زاد صادم مونتي إيه ما عشارة للجو تشماس كمتو عشاران على شيط ونتشن شبيه ونتشن إنني من ألكو هي نماسة لين على بتسويش ماسة وق على بش قديتها تدبكو نجيون نجار بيونم كان كبارنا سلزي هي نبون نماسة فيديو سريب بتسلات الشبلة جموناتهم نبهرة شهوران كذا بقى هي ويزوم التاج نا بيتسب كتورنا توجه بيها ثال سلبيني منم فيديو ندا سريب بيها ثال كاتم لبيني مي ورا نجاريلو منم سلللو يعني إندوم سمانيو ثالو بيكادر تسيري أو تلو قدو ناس عمهون الشالال كذا بوهالا نهارا بتال بكي هاتون بيني تاك عميار اللي اي تاك من مي تاك مسوار اللي بونا نم نقرات منم مي تاك عميار هذا كما ساو هيرو چاتوان بتس بتس يارا قال عند كورتو فيستال بمون مولتو اسدال كذا يكو كامنان ساتو عادة چي يلوز يأتشن يزو دنززو يغفالو رفيت اندي نواق يسو سرا صوف منامن يدرق قال منام اندي ماما جبين دي تزك بلان دي مساراتين انتو هم استهات مارم ارى من عين التنكسيسنا اريا نا لما قال دينو دمو اندازي بيسا سادة بي سادة بين دات ريه سادة بكواد لهم كبين نا سادة بين دات لانتا انتا كو كيمي زهبين يال بالا فو راسو هون اكزي سادة ولت من داتا قال لاتو كيمي انا كوار رسو مالا لين اندي اقرم بكواني لين يسو ليج بكا يتيو لا يتنقا قرو بلوكم ناقرنو عم تتشي لاغنيا تشوف الكيميان بلاش وقا وقا التاريقينو بكارابتي من دنو بيني أصابش من دنو عنوني توبيا بمتا وقا وقا التاريقينو من دنو سيلوش دم نتشنو على كيمو هنو بمساي لاسايو بيينو لتينو برازل اه اندزانو لما نيوم عن تنكاسيس تدارهن عورد عورد عطاق بمانت عورد عورد أو الجند تطيق على تجريلهم بهجو مسار الجند تطيق النار جهلا ما ماش أبي مليونير نات مليونير نات عم بناؤنا زوالة سفاه سفاه النار جوالا موزوتش مع الله يتشالو موزوتش نبزاو انتن العلن كذا بدمت ما سو بدمت هنا يلا مال كلام ما بقوله مليونير نج لما نيوم دزانو يا ما ماش أبي بزوميست رالتاني عليه بزوميست رزي ميديا لا يعزرك جفن لما نيوم وده تقوله ودي إيش هو بيتسبج فيديو لايك ما تارغوت موناچونا سبسكرايب ما تارغوت موناچونا ارا موناچونا انا زورو زورو يما دان قمموچ يي اغراچون كرتاچن نبرا سغزو يان نبرت نشيط ميلاچو فقرنيا گدل يگبا گدل يگبا اندما ما چبي منطق ارغاچو اندزي اندمي نزنزاچو طرس منطق ارغاچو ور نو انجي اهو نشيطاو منا من فقري يفرسال هين قال شيط منا اندا تچنكو افري بلا هي لكسكس هولا هكامتو يي مادام قوموچ يين كنزب ليبالا لماننيوم نياغا كرمت گبطوال بيتسب كرمتون لاسايياچو ارلا بيتسبيه كرمتون لاسايياچو ليما بيتسبيه اندمتايوت نو كرمتو گبطوال يوناچو اياچو كرمتي هني سفر نو وتچرا سايياچو اندي هني سفر نو زي نو ماكينا ما قومو پارکینگ يزي گارو ايو زيغا اون قومي يالو انا بيتسب دمو سفرين اسايواچو نو مسلواچوال نو انيم فلگا نو نو اكو نو لماننياوم ود يفشو بيتسبوچ وداچو الله كبراچو الله ويلكم گزي هونلاچو باي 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 باي